ሰላም ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ኣብ ካልኣይ ኩናት ዓለም ኤርትራ ብዓይኒ ገዛእቲ ከመይ ከም ትጥመት ዝነበረት እስትራቴጂያዊ ኣገዳስነታ እውን ማዕርኽ እንደይ ምንባሩ ዘንጸባርቕ ታሪክ ሓዘል ትሕዝቶ ነቕርበልኩም ከም ዘለና ዝዝከር እዩ። ዝሓለፈ ግዜ ድማ ቀዳማይ ክፋሉ ኣቕሪብናልኩም ነርና፣ ሎሚ ድማ ካልኣይ ክፋሉ ይስዕብ። ምክትታልኩም እናዓደምና። ብዓይነት ውግእ ክርአ እንከሎ እምበኣር ምብራቕ ኣፍሪቃ ሰሜን ኣፍሪቃን ኣውሮጳን ዘተኣሳስር ነበረ። ናይ ሽዑተንተንቲ እውን ንምብራቕ ኣፍሪቃ ከም መበገስን እግርን፣ ንሰሜን ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ከም ከብዲ፣ ንኣውሮጳ ድማ ከም ርእሲዮም ዝዛረብሉ ዝነበሩ። በዚ መሰረት እዚ ኤርትራ መርገጺ ወይ መበገሲ ነይራ ማለት እዩ። ነፈርቲ ብሪጣንያ ጽባሕቲ ኢጣልያ ኩናት ዝኣወጀትሉ ዕለት መንሹራትን ማለት ወረቓቕቲ ኣብ ልዕሊ ስመራ ከዝንባ እምበኣር ዘገርም ኣይከውንን። ብሪጣንያ ደገፍ ህዝቢ ኤርትራ ትደሊ ስለ ዝነበረት ካብዚ ሓሊፉ ካብቲ ዝተባህለ ዕለት ጀሚሩ ከቢድ ደብዳብ ነፈርቲ ኣብ ኩሉ ኢጣልያ እትቈጻጸሮ መዕርፎ ነፈርቲ ተኻየደ። ከምኡውን መካናይዝድ ኣሃዱታት ብሪጣንያ ካብ ከሰላና ተበገሳ ኣብ ልዕሊ ሰራዊት ኢጣልያ ጉድኣታት ኣውረዳ። ይኹን እምበር ብሪጣንያ ኣብቲ ኸባቢ ዓበይቲ ዓወት ዘጐናጽፍ ዓቕሚ ስለ ዘይነበራ ሓይልታት ኢጣልያ ብ4 ሓምለ 1940 ዓ ም ካብ ኤርትራን ሰሜናዊ ምዕራብ ኢትዮጵያን ተበጊሰን ንኸሰላን ጋላባትን ኣብ ትሕቲ ቝጽጽረን ከእትዋን ከለዋ ክትከላኸል ኣይከኣለትን። ጸኒሓ እውን ኢጣልያ ድሕሪ ወርሒ ብ4 ነሓሰ ናይቲ ዓመት እቲ ንብሪጣንያዊት ሶማልያ እውን ድሕሪ ናይ 2 ቕነ ውግእ ሓዘታ። እዚ ዓወት እዚ ካብኡ ንደቡብ ናብ በዓል ኬንያን ኡጋንዳን ንምዝርጋሕ ዘኽእላ ስለ ዝነበረ ንሓይልታት ኪዳን ብፍላይ ድማ ንብሪጣንያ ኣዝዩ ኣስጋኢ ኹነታት ፈጠረ። ብሪጣንያ ነዚ ኹነታት እዚ ኢዳ ኣጣሚራ ክትርኢ ዘዋጽእ ኣይነበረን። ስለዚ ኣብ ቀውዒ 1940 ዓ ም 5ይ ህንዳዊ ክፍለ ሰራዊት ዝመርሖን ብኻልኦት ናይ ደቡብ ኣፍሪቃ ብርጌዳት ድማ ዝቖመን ሓይሊ ኣብ ካርቱም ኣከበት። ነቲ ኣቐዲምና ዝገለጽናዮ መጥቃዕቲ ኣብ ሰሜን ኣፍሪቃ እናካየደትን ከላ ድማ ካብ ሰሜን ንኤርትራን ኢትዮጵያን ካብ በዓል ኬንያ ድማ ንብሪጣንያዊ ሶማልያን ንደቡብ ኢትዮጵያን ንምጥቃዕ ትቀራረብ ነበረት። ብሸነኽ ሰሜን ዕላማ ኣብ 3 ሸነኽ ማለት ብገዳርፍ ሓሊፍካ ጋላባት ብምጥቃዕ መገዲ ኢትዮጵያ ምኽፋት፣ ንኸሰላ ካብ ኢጣልያ መንጢልካ ተሰነይን ሰብድራትን ሒዝካ ንኸረንን ኣስመራን ምምራሽ፣ ብፖርት ሱዳን ቋሩራ ተቈጻጺርካ ኸኣ ንኹብኩብ ንኸረንን ገማግም ባሕርን ንባጽዕን፣ በዚ ድማ ንመላእ ኤርትራ ካብ ኢድ ኢጣልያ ምልቃቕ ነበረ። ኣብ ደብ ኤርትራ ዝነበረ ሓይሊ ኢጣልያ ቀሊል ኣይነበረን። ኣብ ከሰላ ሰብድራትን ተሰነይን ጥራይ 5 ቦጠሎኒታት ነበሮም። ካብዚ ንላዕሊ ኣብ ከሰላ 2 ኣብ ኦም ሓጀር ድማ ሓደ ብኤርትራውያን ካልኣይ ከዓ ብኢጣልያውያን ዝቖመ ብርጌዳት ቀረበ። እቲ ናይ ኤርትራውያን ሎሮንሲኒ ብዝበሃል መንእሰይ መራሒ ዝእዘዝ ኣብ ሶማልያ ክብ ዝበለ ቕያ ዘጥሬ ካልኣይ ብርጌድ ዝበሃል ነበረ። ኣብ መወዳእታ 1940 ኣብ ከባቢ ኸሰላ መጠነኛ ውግእ ተራእየ። ይኹን እምበር ክልቲኦም ተፋጠጥቲ ሓይልታት ወሳነ ዓወት ኣይተጐናጸፉን። ሓይልታት ብሪጣንያ ግን ሱዳን ንኸይትጥቃዕ ዝከላኸል መጻንሒ ቦታን ኃይልን ክድልቡ ኸኣሉ። ኣብ ከምዚ ዝኣመሰለ ኹነታት እያ ብሪጣንያ ነቲ ተገሊጹ ዘሎ ዓወታት ኣብ ሊብያ ዝጨበጠት። ከምቲ ዝተገልጸ እውን ናይ ሊብያ ዓወቶም ከም ዝረጋገጽ ምስተኣማምኑ መራሕቲ ኩናት ብሪጣንያ ንረብዓይ ህንዳዊ ክፍለ ሰራዊት ከም ተወሳኺ ሓይሊ ንኤርትራ ሰደድዎም። ኣዛዝቲ ሰሜናዊ ግንባር ጀነራል ፕላት ናይ መጥቃዕቲ 0 ሰዓት ኣብ 18 ጥሪ 1941 ወሰና። መደቡ ድማ ንኸሰላ ድሕር መሓዝ ሓይልታቱ ብ2 ሸነኽ ማለት ብተሰነይ ሃይኮታ ባሮንቱ ነቑርደት፣ ከምኡን ብሰብደራት ዋካይ ኬሩ ነቑርደት ከም ቀዳማይ መድረኽ መጥቃዕቲ ምስላጥ ነበረ። እቲ ንሓገዝ ዝመጸ ረብዓይ ብርጌድ ቁሩብ ስለ ዝተደናጐየ ፕላት ንመጥቃዕቱ ናብ 19 ጥሪ ኣመሓላሊፉ ንኸሰላ መረሸ። ውግእ ግን ኣይነበረን፣ ምኽንያቱ ሓይልታት ጣልያን 2 መዓልቲ ኣቐዲመን ማለት ብ17 ጥሪ ዕርድታተን ገዲፈን ካብ ከሰላ ስሒበን ነበራ። ቀልጢፈን ስሒበን ክኾና ነይርወን ይብል
جنرال إيفانس تبهل الدراسي مخنياتو أبيت صحفت كسلا نزي زرقاقز لووت ملغتي سلست رغبه سراويت إيطالياقن كاب كسلا ترايزي كونه كاب تسنين سبدراتون أزلي غصانحه أب تسني ندلدل وي بنتو غاشا فريسو نتزغط المقدون فنجزر إلو سلز نبره سراويت بريطانيا هاي كوتان مبصح سالستي مالت كساب عسران حدن تري شحن تشعات تميتنا أربعان حدن وصد اللوم أتي بسب دراس زغس غس حيلوون كوم او سالستي فنجخلك امدحر مقناي نمجمرتا أبكيرو إرترا تقوم حيلي إيطاليا أقات أموم أبكيرون كبابيان حموشتبوت أولن تاليان عريدن نيرانين ألبيرتو سباتشي استبهالي إيطالياوي تمراماري كمزغلصو أما براق أفريكا زنبورو تلاين كوينات أيدلوين ترايزي كونس نخيناتون قرباتاي نبورون مخنياتو بفلاي دحرناي ليبيا سعرتم ببزح سراوي تكوا تسبللتان تنبوروم بعينة تاسوار ببريطانيا يبلسو نبوروم كمتي أقدم نازر آنا يوون نساتم زي كونس بريطانيا كمدليتا توساخن ناي رداتن حيلي كابسامين أفريكا ختمتس تخل زنبارات زدما كانال سويز يغون فلقنيل أب تحت قوصة صرا سلز نبارين سلزي يبل إيطالياوي تماراماري سيباتشي تسفات عليان أب قزا سراوي تمزي كونس أب سراوي جرمن زي تمر كوسخونة بريطانيا نخرن تقسكسولو أب زنبارات اوان جنرال روميل ني ليبيا قوارر تقراربه نتي زوارر زنبارة حيلي بريطانيا مصنحن مدنوغوين تراي نبره إيطالياوين جرمن نبريطانيا سعيرو قبصخ حزيو نزبل تمنيتم اي تطرات أورلون بعابيوخا حيلتات أكسيس اب أوروبا خمز عواتوون كموهبون زي ترفن وصدوون ولاكوا ام مبرق أفريكا زنبره قزعاتو من تحستو من مالت إيرترا سوماليان إتيوبيان نقزيون تطفو ابالات أكسيس بمخانم تراي اب زتتات عرقي اب قولن تعواتيت جرمن كوف كوبلومو كابتا نسلام ملمانا ايترفانيو زبلوا بريطانيا زسفح مريت افريكا كمونز عيوم زيصباي زنبورو ايطالياوين بزي مخنيات تزغا كابدوات ايرترا ازليقوم ابكيرو حلوى قردت عردوم تاليان متشم فخران تواسون يفوتويوم ناتبهلو يحميوم سرايت بريطانيا كيرو بزيحو نهجوم ناتقرار من كلو حدا تواسو زمسل فتسامي اقوانفوم بزي حاسوب انفت سسا زخونو بي أمديو جيس تبهالي أب سعدا فرس لتوتحي إيطالياوي موكونن زمرحو إيرتراوانن كالوتن فرس نياتات نتي ناي رشاشن كبيد براتن أهادو بدحريت هجموهم نتي قريموز نبرا أهادو إنجليز كساب عسران حموشتن متر قريبوم دما كابلع الفراسوم توقوسلون بمباتات إيد دربيلون كبت براتنا 180 ديگريت أوينا فيت نفيت توكسنا اللوم يبل إنجليزاو جنرال إيفانس فوركوتي زدكا حيلي مسافراسو مسودق ترايكا ندحريت صحابوم متشم يبل جنرال إيفانس فرستو واتحقا كابستفتن هجومات إزي حادا قابتي ناي موداتا كخونا اللو يوسخ شحوكا إزن أميديو جي دفار سرعيت نقسقاس بريطانيا قروب أدونجيوين تتبهالي كبس السراويت إيطاليا زرئي ناي تهديد فتنهيز نبرم حيلي تاليان أبكيرو أبرت عبيلو كواغا أكوا انت فتنه كفال نايتي نبارون تزد كعز نبرا حيلي بريطانيا كابهاي كوتا خيترائي نسميناو مبرق بتيقو أبكباب بيشا مقدي كيرو أقردز دركب علاتات شقلت بمكوز صار حموشتا كيلومتر كاب أقردت أعرفهم اتي كينو كيرو مقدز قرص حيلي مليسو ندحريت بمتوايد ما أبزست بها العلت سرقيا بارونت قردت بتخي بزرما أبكلتي أن كتماتات زنبرة سراويت إيطاليا كاب حد حدو تنتسات سلا أبا قردت تاليان كتكلو مدبوم نتي أب سوماليا استعوات أنبسا سهرة تتأميقو زنبرة إيطالياوي لورانسيني مسكالا أي برقيدو كسامود أتان خمكت تأزازن حلافنة تناسكي ممودما نمولو الزيناي تقنبار هابووم ملوء دقف حيلة أير كامزق برالوون تما باتس علوم نا إنجليز عبيب الليشا كالتافي زنبرام مدبت عليان سلز قمتو قزين عدلن كهابو نمعرفة نفرت سمران قراعن بمدبداب أبتما عالبوتات وي رانوي أستاد كلتا ميت قودا قدي فحرمو نفرت خينات إيطاليا
كابزز نبرو معي مبال سانام اتي نلورن سينيز تقبرو المبتعا دقف حيلة عير سلز مخنقا اقردت نحادقا تقالعت يخون مبر عزز تاليان ابو قردت كواقو نيروام اب كدم سراويتم بحلفقا اب كدمتي ايرتراوي كفالو هحاريم كامخاد زواز او ماي نبرن ودكات مورالن مبتتانت سراويتن كند فرحون كونه سلازي لورانسيني مس عسر تخلت تشع اقار سراويتو سبعان كلتن كبيد بروتون حيالو تانكتاتون ابلغاتات معراب سرقيا اغردت بارونتو ابكو كنكا بمبراغو عريدو تصبيم دهر زغي اتقطم كمي كتسالي ابسال ساي كفال نايزي تاريخا وزانتا تخطاتلو نحجي ابزي كاخلن نايو شير لايك كومون سابسكرايب كم مقبار ايت زنقعو حق زنا نعنا مورالن متوابعن سلزقوننا سسن نايو نخلاتنا ببزلنايو